سلام سلام ناي سامري channel تخاتاتلتي كميل لهم سلام دخو أنا دحاني إكسابير مسكن كميني رغنيات قدام سنبتن ماريان قنبت كعبصحكم لماريان قنبت سلام دخو أنا بتعم صبغ له طفي إيزا لخوان دا إيزي يتومن درس نيجي دادفر له مالتيو أمينيرو قدام سنبتي عرفت ساعات قدامي سنواتن ماريان قنبتن بحسابي وعلو مالتي إن دسفال نيرو ماريان قنبت مريم حريصة كيدا نيرو مريم حريصة تبهل أوزي مبيتاش الدنك مريم استولدت لبوتا مالتي كاو بيروت وانا كتما خبابي حدا ساعات منامن دو تتونا بقطريتو بيتا كريستيان كده أو إلا مسيه مالتي دس وحلي صبو تايم يقولكم وحاجة بتعمل دس لبل سوري قدام نقوى الصراحة سلسل نوركو دحر ساعات يا خيدا 4 ساعات خيدا 10 ساعات مالتي بقز يا خيدا بتعمل دس للنيرو دس للبقى بعلم زعدي شهر عذراء يمزلوا قنوت بملأ يوم زخوروا مريم قنبت مالتي إحنا مريم قنبت على تحدى قنبت رحنا نخبرها نساتهم كا شهر زيا يعني زوال حزيا بملأ شهر عذراء يوم زخوروا عذراء مريم مالتي كا نيورحي مريم يا يندالو مولت ورحزيا يوم زخوروا وندخلوا مالتي بتعمي تسبل نيرو بحقي كان بالعلسي نساتهم يوم مقدموا وترحهم تم عدي مالتي دس العدي بقولت وي أنا بيروت ليبانوس بس ما أقول لهم فاسكت عدي مالتي بقى عدي خلقي عدي بقى بقولت هذا معلتس بقى من نجار دليس إنه زي فلت عدي من نجار عدي نس سينه زي فلت عدي بقى عد من عد هيمانوت عد مكبر عد متحللاي بيروت اللي ما نمسوي بقى بيروت فوتو ولا زن مدامات ونو على خفاتي هوني خم خالي عد عرب بيروت خفاتي هوني ناي مدام ناي بيروت مدام ينزب بهلا هنا رأيوات سبخة زي كله السالم سويو رأيو بقى تبقى ميكينا بالميكينا السبب للسبب بقى تشاجروا تحالفوا نفط بتكستيان مخد عندي من إحنا إكزابير كبر مسكران وعيفون إكزابير فقيدلنا أو ذو كروانا خوينا نبر نزا بوتازي أنا مركز كايت عيت عدي بروجرام حزو تماس أو يوزمت مالتيو نا قدست بوتايا زا بوتازيا إحنا تساليمنا محستي ونيران تساليمة إيه أنا بجزاي من لسلهم مالتي من درجة 10 ساعات بنيكز درجة تلقينا إن في 8 ساعات نقله يأتينا بجزاي من بيروت إن بتعمل دس بالمعلتني روح حقي دس بقى شو معلت قنع زبالتنا معلتني تبعل تكسبون بتعملوا واه بقى تعجزنا يا ودرس مرسخون تراحيزنا خدنا سلازنرنا سكابت كريستيان كوفنول سكاب صولت نكبر كرغلتات سكاب نكبر سي كوفي تسبينا قنعت معلت نيرا متسالمنا ريو مزياتهم كاني حكي خبرتي يوم إنها بتعم دس معلتي دس عم تفعل أهلي فدس يلني عمي ونستاسي عرب ديا معزيا يا عرب إلى نيرا كأسم بتي خيدة عرب إلى نيرا كاو صراحة لزخمكو قدم وزي سم بتي خيدة يستاسي فما أنتبين قدم وإلى كاو نقو بصراحة لزنوركو دحر ساعتي خيدة كن بدعم دس للقا هاي ما لكم أوف بقى وصها وصا يمسكت كدي خا بكدي خا توصو كفت بوتا
ደስ ዝብል ቦታ እዩ ከኩሉ በቃ ትመመና ተዓዲ ትህዝቢ ምንም በቃ ቤይሩት ሊባኖስ ኩሉ ሙሉ እያ እንዲያም እዚ ዓመት ክልተ ዓመት ንእሽተይ ናይ ሰላም ምንዋፅ የብልዎ ኣለዉ እምበር ናብ ዝደለኻዮ ኩሉ ብቢእምነቱ ኩሉ መን ይኹን ወዲ መን ይኹን ዘይግድስ ኩሉ በብየእምነቱ በቃ ናይ ምኽባር ናይ ምእማን መብቱ ዝተሓለወ እዩ። በቃ መብቱ ዝተሓለወ እዩ። ወረቐት ይሃልዎ ብሰላም በቃ ይወፅእ ይኣቲ ብሰላም ድሌቱ ኣሚኑ ድሌቱ ኣምሊኹ ድሌቱ ተማሂሩ ድሌቱ ዝኣትወሉ ዓዲ እዩ ቤይሩተይ እንድዒ በእውነት ንዓዲ ከኣቲ ገለ ይሓስብ እሞ ካብ እንደገና ከዓ እዚ ዓዲ ይብል ለሚደያ ኣነ ከዓሲ ዋላ ሰብ ዋላ ዓዲ ዋላ ዝኾነ ይኹን ተለሚዶየስ ለምፍላይ ብጣዕሚ እዩ ዘፅግበኒና ብጣዕሚ ደስ ዝብል መዓልቲ ነይሩ። እግዚአብሔር ይመስገን ንዓና እውን ከምቲ ንዓና ወይ ከዓ ከምቲ ንዓየይ ኣብዛ ቅድስቲ ቦታ ንምርጋፅ ፈቒዱለይ ዘብቃኒ ጌታ ንኩልኩም ከዓኒ ኣብዚ ዘለኹም ኮንኩም ሓደ መዓልቲ ናብዛ ቅድስቲ ቦታ ናብዚኣ ክትረግፅዋ ከዓ ፈጣሪ ፍቃድ ሰናይ ይኹን። በእውነት እዛ ቦታ እዚኣ ንምስላም ካብ ዘይመፁ ሃገራት የለይ ተመፃዊዑ በቃ እና ቅድስቲ ቦታ እያ ቅድስቲ ቤተክርስትያን እያ። እዚ ገጠራት እዩ ርአዩ ያው ኣብ ገጠር እንድያ ውፅእ ኢልካ ካብቲ ዋና ከተማ እንድያ እዚ ገጠራት እዩ ግን ገጠር ናዛ ዓዲ ናይ ዓድና ከተማ እዩ። እንዲያም ኣነሲ ካብዚ ናይ ካብ ከተማሲ ነዚ ዓዲ እዚ ማለት እቲ ገጠሩ እዩ ብጣዕሚ ደስ ዝብለኒ በተለይ ቀሪብካ ኣዝዩ ብርሑቕ እዩ ግን በተለይ ቀሪብካ ክትሪኦ ከለካ ናይ ገጠር ዋላቱ ኣሰራርሓ ዲዛይን እቲ ገዛ ዋላ ዘለዎ ፍላወራት በነገራችን ላይ ናይ ፍላወር ኣፍቃሪ ስለዝኾንኩ ይመስለኒ ዘሎ ፍላወራት ዘሎ ኣትክልትታት ዘሎ ፍሉይ እዩ ኣብ ገጠር ዘሎ እዚ ዓዲ እዚ ፍሉይ እዩና ካብ እስኪ ንምንታይ ቀሪፀን ቤተሰበይ ዘይርእዮም ኢለ እየ እርግጠኛ እየ ከዓ ሓደ መዓልቲ እግዚኣብሔር ናይ ልብኹም መሻት ይብኩም እዛ ቅድስቲ ቦታ ከም ትረግፅዋ ምንም ጥርጥር የብለይን እና ፅቡቅ መዓልቲ ነይሩ። ኣነ ደስ ዝብል መዓልቲ ምሽ ኢልና ኣቲና ግን ከመይ ድዩ ፅቡቅ ኮይኑ ሕዚ ሰይፊ ስለዝኣተየ ሙቐት ማለት እዩ ሙቐት ስለዝኣተየ ቶሎ ይመሽን ዋላ 8 ሰዓት ናይ ምሸት እንዳሃለየ ቀትሪ እዩ እዚ ንዕኡ እምበር ምሸት በቃ ክንመለስ ከለና መሽና እዩ ሸትውየ ተዝኸውን ነይሩ ክረምቲ ሰዓት ተዝኸውን ነይሩ እዚ ዓዲ ክረምቲ ትኾን ተላ 10 ሰዓት ብናይ ግእዝ ፅልምት እያ ትብል በቃ 10 ሰዓት እንድሕር ሰዓት 10 ሰዓት ተኮይና ፅልምት እያ ትብል ሰይፍየ ከዓ ያኒ ቀውዒ ማለት እዩ ቀውዒ ከዓ እስካብ 8 ሰዓት ናይ ግእዝ ናይ ምሸት ፀሓይ ጥልዕ ዝበለት እያ እና ንዕኡ እዩ ሞሽ ወላ እንዳሃለየሲ ሰዓት ከይዱ እንዳሃለየሲ ግን ድሓና ብግዜ ፀሓይ ንእሽተይ ዕርብርብ እትውትው ክትብል ከላ ናብ ገዛና ተመሊስና በረከትና ሒዝና ደስ ክብል በቃ እሱ ቤተክርስትያን ውፃእ ይመፀካ ኣነሲ እንታይ ከይለይን ኣብዚኣ ተዘንቡርኒ ስኡለ በቃ ኣብዚኣ ተዘንቡርኒ ናኾና ኣስሓቃኒ ብጣዕሚ ደስ ዝብል ቤተክርስትያን ሓቂ ኩሉ ነገር ካርስዕ ተብሎ ወላ እቲ ናይ ዓለም ነገርስ ብጣዕሚ ኢኻ ተፅፍሮ ኣብኡ ተኣቱ ተለኻ ማለት እዩ ኣብዚ ውፅእ ተበልካስ ካብታ ቤተክርስትያን ውፅእ ምስ በልኩስ ዋይ ኣታለካ ኣነ ሊባኖስ ድየ እኒኹ ከተማ ኢለይ ኣስሓቃኒ በቃ ኣብቲ ቤተክርስትያን ግን ተኣቱ ተለኻ መንፈስካ ሕዱስ በቃ ኣብ ካሊእ ዓለም ኢኻ እኒኢኻ በእውነት እና እግዚኣብሔር ይመስገን ስለ ኩሉ ነገር ፈጣሪ የፈቒድዎ ኪዳነ ምሕረት ፈቒዳትለይ ከም ሓጢኣተይ ከም ሕማቅ ስራሐይ ከም ሕማቅ ግብሪ ከይኾነ ከም ምሕረታ ምሒራ ብዓይኒ ምሕረታ ጠሚታ ብዓይኒ ምሕረታ ገኒሓ ናብዚ ቤተክርስትያን ንዓየ ዘይግብአኒ ኣነ ሓጢኣተኛ ግን ከዓ
ብምሕረታ መሪሓ ናብዛ ቅድስቲ ቦታ ንኽረግፅ ፍቃድ ሰናያ ስለ ዝኾነ እግዚአብሔር ይመስገን። ብጣዕሚ እየ ዘመስግና ኪዳነ ምሕረት እና ድሓን ሕደሩ ባይ ባይ።